بار سکھے تو بیندے ایکسپیریمنٹ جدا ہوئے تجربہ کن تھا جدا ہوئے پنجو تجربہ کن تھا تدہ بونما سکھن تھا تے دے کرے بارن کے غلطیوں کرن دیو جے کر بار ٹرائی کندا غلطی کندا غلطی کرے کوئی سکھندا اکثر جکو انن کے تجربہ کرن دینو ہی نہیں دعا انن روک تھا ہوندی چاہے گھر ہو جن چاہے استاد ہو جن نہیں نہ کرنی تھیندو نہیں نہ کرنی تھیندو تو انن کے جکو نا ڈریڈنگ خوف جکو وہ پیدا تھیندو ہے وہ تجربے کا ڈریڈنگ یا کا بیڑی شی بار ٹھاہے تجربے پنھو تجربہ کرے دیکھاری تے تو استاد یکدم انہ تے جکو تے نیگیٹو ریمارک کندو تے نہ تو کہ اچے کون تو ہے غلط آ ہے یا جے کنا تا ان بار کے چے سے نو تے غلط آ یا کہ ایکڑی کاپی جے پیج تے تا کراس کرے چلو انہی میں چار پنج شیوں جکو نا وہ بار جو صحیح ہو تے نے کرے ایو تمام اکڑو برو عمل آ یو نہ کرن گرجے بار کے سڈجے تو پنجا تجربہ کرے انہ ما سکھے غلطیوں کرے ائی غلطی ٹھیک کرن جو استاد جو کما نہ چھڑے کم کے غلط چا تے کرے استاد دی یا تمام وڈی جکو اکڑی ان کے اندازو نہ تے ان سا بار جی صلاحیت تے کتری جکو شیوں جکو وہ اثر انداز تھی سکن تے کرے تا کے گرجے تے بار کے فل موقع دے او پنجا تجربہ کرے ائی انہن ما سکھے تے بار کے ہمتائے جکو جی جکا شی ٹھائے تھو جے ان کے اپریشیٹ کرے ہمتائے تے جی وہ بہتر تھی سکے بار کے غلطیوں کرن دی